ستاد بلتون پغم کی گیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر آرام ژوندون سر می تلری خیپ زنگون آرام می نشته په ژوندون سر می تلری خیپ زنگون آرام می نشته په ژوندون سر می تلری خیپ زنگون تمام شپه ستا په شبگیر هجر وحال یم اسیر تمام شپه ستا په شبگیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر ستاد بلتون پغم کی گیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر سخی د خاک سرا اشنا غم دی رامات کرم پملا سخی د خاک سرا اشنا غم دی رامات کرم پملا دردو کستا یمارا گیر هجر وحال یم اسیر دردو کستا یمارا گیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر ستاد بلتون پغم کی گیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر خاک سارا جدائی سا زورا کوي خاک سارا و خوڑی مرگی جدائی سا زورا کوي یم لیوانی دغم فیر هجر وحال یم اسیر یم لیوانی دغم فیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر ستاد بلتون پغم کی گیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر ویو تن کی زلمی شباب غاٹو د ریحان وی هم گلاب ویو تن کی زلمی شباب غاٹو د ریحان وی هم گلاب ستدا غډرون درد کی غمگیر هجر وحال یم اسیر ستدا غډرون درد کی غمگیر هجر وحال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کی میرا تیر
ستد بلتون پغم کې گیر هجر وهالیم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کې میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کې میرا تیر مفتنی هلال یو غم نسل دی غمونا او یوزا مفتنی هلال یو غم نسل دی غمونا او یوزا دزرنا تاو د غم زنزیر هجر وهال یم اسیر دزرنا تاو د غم زنزیر هجر وهال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کې میرا تیر ستد بلتون پغم کې گیر هجر وهال یم اسیر د بلتون غش دی اشنا خاص پسینا کې میرا تیر د بلتون غش دی اشنا خاص پسینا کې میرا تیر دا غمجن شهید زمزم په یاد کې د سخیدات خاکسار چې غوښتنې کړې د پډیره مینا کریم پردیس مولادات فیروزی باریدات فیروزی غلام نبی فیروزی گلمیر فیروزی عبدالغفار فیضی فضل احمد چکسه شاعر مفتون هلال اوازې د ماستر خوشنصیب جانان ادراس کافی سوال تقابل سوال مسئول شاعر مفتون هلال سبداډ کوشمرا 0 شپږ درياتیا او سود ودیرش د داسې ښکلو په زړه پورې نویو او جدیدو نعتونو د اورېدلو لپاره د خوشنصیب آفیشل چینل سبسکرایب او فیسبوک پیج لایک کړئ.